بلوچ ثقافت، بلوچ قوم ءِ، بلوچ قوم ءِ محبت ءِ، اسلامی محبت ءِ، ایشی ءِ وجہ سرا مرچی اے مندر آباد ایں۔ مندر 200 سال کوانیں مندر ہستیں۔ ایشی تاریخ ہرچ گوادر ءِ کوانیں مردم ہستیں نے، آ سجن ءَ معلوم ایں۔ ہنو بھی کوانیں شاہی بازار توکا ہر کس پتری سجن سرا سئے چیز مثال لازمی دینتے۔ گوشی یار، ایدا گوادر یک بہترین مثال ہستے، مسجد و مندر اور اسماعیل جماعت خانہ۔ اے 200 فٹ سرا کورٹ ایریا ہستے ٹوٹل۔ اے 200 فٹ، 200 فٹ چی اے؟ ہنو اگر دگہ ملکان توکا مثال دینتے، ما گوادر مثال دئیگے، بیا اے گوادر ہنچو چی شہر ہستے، ادا 200 فٹ توکا سئے چیز ہستے، سئے مذہب مردم یکے ٹیم عبادت کنگے، مغرب ہنچو ٹیم ہستے، اودا جماعت خانہ توکا بھی آیانانی عبادت بیگے، ادا مندر توکا بھی عبادت بیگے، اودا مسجد توکا بھی مغرب نماز بیگی۔ اور اے مئے مندر ہستے نے، اے 200 سال کوہنیں مندر اے، نوکیں مندر نہ ایں۔ ما ادا اتکگے، من گوشی یار، تئی کوہنیں ما کمیونٹی ءِ مردم بیتگے، آ مردم ءَ اے مندر ءَ یل دات کہ مندر بیتگے کھنڈر، بالکل ناکارہ میدان بیتگے۔